تي حق سائين حق سائين جي هتي اوطاق تي اچي ته مان هيٺ ويهان او مٿي. ڇا مسجد ۾ به الله تعالي کي جي جنهن مهل عبادت ٿا ڪيون تنهن مهل به هڪ صف ۾ ٿا بيهون اتي به ڪونهي ته ڪو هي آقا هي غلام. هنن فرق ڇو ٺاهيا آهن؟ جيڪڏهن مان هنن کي سائين تڏهن مڃيندم جڏهن جمعي جي آذان اچي ڪڏهن ڊرائيور کي چيو سوئي گيس تي ته گاڏي سائيڊ تي ڪر ته نماز پڙهون. تنهن مهل اهل بيت آهن ئي ڪونه، تنهن مهل رسول پاڪ جو ڀرم رکن ئي ڪونه ٿا. باقي بجيٽ به کاء، سوئيپرن جون پگهارون به کاء، نالين جا پئسا به کاء، گئس جي رائلٽي به کاء، پرائو حق به کاء، خدا ۽ رسول کي مڃو، سجاڳ ٿيو، هي ڪهڙي طرف ٿا وڃو، اهي اسان جون مايون به کسي ويندا، جنهن جي خاڪي مائي هوندي، اهي به ويهاري ڇڏيندا، ملڪ خانه جنگيء ڏي ٿو وڃيو. توهان ڪهڙي هن تي ويٺا آهيو؟ جيڪڏهن جنگ لڳي ٿي، هر هڪ جو اقامو، اقامو هر ماڻهوء جي سمجهه ناهي ڳالهه. جي پڇندا هئا ته توڙي ڇوڪري سعوديء مان گهڻا پئسا موڪليا؟ چي يار بس هي چوري واري ويزا تي ويو آ، ڪنهن مهل مزوري لڳيس ڪنهن مهل لڳيس ئي ڪانه. وري ٻئي کان پڇندا هئا ڏي خبر؟ چي يار هاڻي ويزا ته اٿس ٻن سالن جي، سال مس اتي ٻولي سکندي ٿيس، وري سال ۾ پاڻ جيڪو پئسا ڀري ويو هو، جيڪي ڍور ڍڳا کپاياسين وياجن تي وتاسين، اهي مس لاٿائين. اڙي بابا فلاڻي جي پٽ ته جيڪو آ سو ڏاڍو پئسو آ موڪليو آ. چي يار انهيء کي ايگامو جيڪو سنڌوء ۾ ايگامو چوندا آهن اردوء ۾ اڪامو چوندا آهن اهو ڇا لاء هوندو آ ته جڏهن به انڊيا سان جنگ لڳي يا ڪنهن سان هي غدار ۽ ڌوڪيدار ڪرپٽ سڀ ڀڄي ويندا. جيڪڏهن هتي ايٽم بم ۾ مرنداسين ته به توهان اسان، جي بک بدحاليء ۾ مرنداسين ته به توهان اسان. هو ٺڳ آهن. ڪريڊٽ اسان کان کنيون انهي غلط يوز ڪيون پئسا هو لانچن ۾ موڪليون اوڏي بينڪ جي ٿرو نٿا موڪلين ٽيڪس ڏيڻي پوندي بينڪ ته چپي چپي جو رڪارڊ رکندي آهي وٽنس هوندو رڪارڊ اسان کي ٽيڪس ڏيڻي پوندي اسان کي اهو ٻڌائڻو پوندو ته بابا اهي پئسا توهان ڪاڏو آندا چيڪ ان بيلنس ٻڌائڻو پوندو توهان بلڪل ڀولا ڀالا آهيو ٻه ڪروڙ جي پراڊو تي هو چڙهي ايندا چوندا اسان کي توهان ڀٽي جا قرضي آهيو ڀٽي جو قرضي روشو ماڇي ڀولو ماڇي علي مردان شر ڪبو ڇا سان ڀٽو ماريو هو ڇا؟ جن ماريو جن جي نالي چيو اهي نائب وزير اعظم پرويز الاهي کي انهن ڪيو جن جي نالي محترمه وصيت لکي وئي چئي وئي جيڪڏهن مان ماري وڃان ته اعجاز شاهه پرويز الاهي اهي منهنجا قاتل آهن.